ایچ ای سی ءِ آن لائن کلاسز گرگ ءِ فیصلہ ءُ 4G internet data ءِ آسراتی نہ بوگ ءِ ہلاف ءَ کیچ ءَ ہم نودربراں روانک کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ چہ کیچ ءَ رپورٹ کنگ ءَ ماجد صمد۔ ءِ تہا آن لائن کلاسز گرگ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ بلوچستان ءِ دمگ تربت ءِ نودربراں مرچی چاکر اعظم چارراہ ءَ چہ روانکے کشت۔ روانک ترمامیٹر چوک ءُ مین روڈ ءَ چہ شہید فدا چارراہ ءِ سرا سر بوت، زہرشانی درشان کت ءُ ننداکی دات۔ اے ساعت ءَ نودربراں گوشت۔ ما گوشگ لوٹاں کہ یونیورسٹیانی جند پچ بہ باں، چیا کہ ہر جاگہ پچیں، بازار پچاں، باقی ادارہ پچ انت، سوشل ڈسٹینس ءَ ہمچنا بہ کن انت ءُ مطلب یک کلاس ءِ تہا چیئرز وغیرہ گیپ بہ دیاں ءُ مردم بہ نند انت۔ اگاں اے کار نہ بیت گڑا مئے علاقہ ءِ تہا انٹرنیٹ پچ کنگ بہ بیت۔ ہر ٹائم ءَ کہ پاکستان ءِ توکا پاکستان ءِ گورنمنٹ اگاں یک فیصلہ ئے کنت، گڑا آدا بلوچستان ءَ کمپلیٹلی نیگلیکٹ کنت۔ اے رندی ہمے وڑ بوتا کہ بلوچستان کمپلیٹلی نیگلیکٹ کنگ بوتا۔ بلے کم سے کم ایشی کہ ایچ ای سی یک طرفی فیصلہ ئے مکن، آ بچاری بلوچستان ءَ گوں ہوار بزوری بروت کہ بلوچستان ءِ توکا چچو مسئلہ ہستاں، انٹرنیٹ ءِ حوالہ، ریسورسزانی حوالہ، اے چیز مارا پرووائیڈ کنگ بہ، مارا ہچ مسئلہ نہیں چہ آن لائن کلاسز ءَ۔ ایس او پیز کے تحت ٹرانسپورٹیں بھی تو چلائی جا رہی ہیں، ان میں 30-40 تک کے بندے بیٹھے ہوتے ہیں، تو اسی قسم کا ایس او پیز ادارے بیٹھ کے فیصلہ کریں یونیورسٹیز کے لیے، اسٹوڈنٹ کے لیے، یقیناً کھل سکتے ہیں۔ یونیورسٹی کیوں نہیں کھل سکتی جب دوسرے ادارے ٹرانسپورٹ وغیرہ کھل سکتے ہیں؟ زہرشانی ءَ پد نودربراں تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشت، بلوچستان، خیبر پختونخوا ءُ گلگت بلتستان ءِ گیشتر شہر ءُ آبادی ءِ کرا پی ٹی سی ایل انٹرنیٹ، 3G ءُ 4G data ءِ آسراتی نیست، گڑا مئے سیمسٹر فریز کنگ بزاں دارگ ءَ چہ ما پنجاب ءُ سندھ ءِ نودربر ءُ وتی کلاس پیلواں چہ پشتا باں، مئے وانگ ءُ پیس ہم زوال بنت۔ تربت ءِ نودربر مرچی دگانی سرا اتکگاں، ادا زہرشانی درشان کنگا انت۔ آ ہمے لوٹ کنگا انت کہ بازارانی واسطہ، ٹرانسپورٹانی واسطہ، آیانی پچ کنگ ءِ واسطہ کہ سرکار ءَ ایس او پیز جوڑ کتا، تعلیمی ادارانی واسطہ بھی یک ایس او پیزے جوڑ کنگ بہ بیتیں، پاریزی گامگیجانی حوالہ چہ، بلے تعلیمی ادارہ وانگجاہ پچ کنگ بہ بنتیں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔